اهلا عبد الكريم، الحمد لله. كيف انت يا اخوي؟ كيف الحمد لله؟ والله اننا قاعدين هنا والله في الدنيا تعبانين مره. الله ليه قاعدين تشاهدين ده؟ دام انا نمشي ندفقه وين؟ في مالي نمشي ندفقه، في نيجيريا نمشي ندفقه، في كامرون نمشي ندفقه، في وين؟ كل ده انا نمشي ندفقه. والناس الافريقيين اخر ما يرسبتك كامل كان هنا هسه ده قاعد. الناس كم قاعدين؟ كان مرق بره ده يقربوك، كان ثلاث الا 20000 30000 بلدك ما تمر. شيف على لك ده خساره خساره خساره. انا شغل انت نادم تمشي الدوله، انا في افريقيا تمشي تدفق دمك ده ما بكونديسيو خاصة كامل. ما قرس بتاني هنا ابو كامل شغل له كان ما في منه والله كامل ما في منه. خاصة ما قلنا قاعدين داخل، خاصة ما قلنا قاعدين داخل على على الوادي قاعدين داخل بتنس امباساد امباسادر. انا ده ما يمشي شيف ذات اللي نزه، ما يمشي شيف ذات ما يمشي. والله يا اخويا ترى كلمه هنا دايما تعبانين مره، وايد ولا يعرفونا قيمة انا ولا يعرفونا ولا شنو. دم دفقنا ساكت في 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 افريقيا ساكت دفقنا والله تعبانين هسه قاعدين. شجر ذات هسه قرص نسبه، انا هسه قرص بيت 120 في بنكي امس كربوني. يلا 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 مرك قرص تاف كت كده. انا القرص انا ريزيستانس ده، انا ريزان ذا قرص القفيت ذات الروسيا كايندي بقرص انا بنكي ذات عندي كله ودوني ده ذات خلاص. مين دخل قريب 20000 كفو مره قولي قال لي شوف بينك اوكي وشنو شنو وخلى شيف قال لي كاسانين ده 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 ها ولا الدنيا ولا اخر. هسه قاعدين اسد كبس ده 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 كيف يا جماعه؟ ها سمع يا اخي. شكرا اخوي الله وان كنت ذاتك يا اخي. الحمد لله ذاتك يا اخي الحمد لله. سالي جران فرير كومونت با سافا تري بيان وي وي. Oui, tout ça c'est la vérité. Vraiment, Malabo là est devenu autre chose. Une semaine, on était fermé dedans de la maison. Avant-hier, je suis sorti pour payer quelque chose. Là, on m'a arrêté. Et les Guinéens, j'ai un ami Guinéen, il a négocié. Il a payé 110 000 d'abord, je suis sorti. Vraiment, il y a souffrance. Il y a beaucoup de Tchadiens. Beaucoup. Ils sont arrêtés plus de 40 quelques, mais la majorité, ils sont payés l'argent. Ils sont sortis. C'est ça. Vraiment, la Guinée est devenue autre chose. Il y a des victimes, mais il n'y a pas qu'à des victimes. Beaucoup de l'Afrique de l'Ouest sont victimes. Et quand on attrape, ils fuient. C'est ça. Beaucoup, beaucoup. Et en plus, on tire sur eux. C'est ça qui est le problème. On le tue directement, pomme. Vraiment, c'est devenu autre chose. Qu'est-ce qu'on fait? Le pays est gâté. Chez nous, il n'y a rien. Tout est gâté. Et puis ici, on est sorti ici pour venir aventurer ici. Et alors, même ici est devenu autre chose. C'est ça. Je t'en prie, il faut mettre ça à l'internet. Ok? On est trop fâché ici. Il faut que tu mettes ça à l'internet. Naskoula ya somo, karam de kushu fuluba. Algole na khalal. Khali. يعني انا امه يقول ان جنين دول ما كان ما عندنا بروبلم افريقيا سماك افريقيا سنترال ما كذب ساكت كذابين ساكت من ناس اخرين كان كرمه كل يجري يمرق لكن كان ما يجري بس ما يجري عشان يعرفوا يشلوا منا قرص كم يدسوا في دانغا ويا عزو هذا نو يسي ده هنا ده نو والله ما كامل كمان اعرفه سيسا